صبحتون بخیر و پرفیض باشد کاربران گرامی آزادی ویدیو. امیدواریم در هر کجایی که هستید خوب و سلامتید و البته همراه با رادیو آزادی که پیوسته تلاش میکند شما را در جریان خبرهای تازه بگذارد. امروز 19 اکتبر و ساعت با وقت پراگ 7 است. شروع میکنم از جدول پروازهای چارتری که امروز از روسیه به تاجیکستان در نظر است. شرکت سومون ایر امروز توسط 3 پرواز از مسکو به دوشنبه شهروندان را میبرد. یک پرواز دیگر از سنت پترزبورگ به پایتخت تاجیکستان عملی میشود. به همین ترتیب تا 31 اکتبر باز 56 پرواز چارتری باقی میماند که نقشه آن 9 اکتبر نشر شده بود. این پروازها از مسکو و سنت پترزبورگ، کراسنودار، نووسیبیرسک، یکاترینبورگ، ایرکوتسک و اوفا و سورگوت به دوشنبه صورت میگیرد. امروز همچنین شرکت سومون ایر طریق خطسری دوشنبه الماتو دوشنبه پرواز انجام میدهد. وزارت کارهای خارجی تاجیکستان میگوید هواپیما برای برگردانیدن شهروندان کشور تشکیل شده است. مسافران باید با خود حتما معلوماتنامه طبی درباره کووید 19 را داشته باشند. دادگاه ولایت ختلون با بررسی پرونده بهرام عنایت‌زاده رئیس پیشین شهر کولاب آغاز کرده است. او را ماه ایون امسال با گمان گرفتن پاره یا رشوه دستگیر کردند. مقامات تفتیشاتی گفته بودند اتهام دوزنگی، سوء استفاده از مقام و وکالت‌های خدمتی نیز برای تفتیش وارد پرونده شده اند. یک منبع در دادگاه ولایت ختلون به رادیو آزادی گفت اتهام دوزنگی هنگام تحقیق حادثه تصدیق خود را نیافت و پرونده با عیب گرفتن پاره، سوء استفاده از وکالت‌های خدمتی به منفعت شخصی برای بررسی به دادگاه رسیده است. دوستان ولایت ختلون گفته بود که بهرام عنایت‌زاده برای دادن قطعه زمین برای انشاءات‌های جشنی 400,000 سومانی پاره گرفته است. پیوندانش به بیگناهی او پایفشاری دارند. کمیته امور تاجیکستان میگوید که در 9 ماه سال جاری از تاجیکستان 355,000 شهروندان خارجی دیدن کردند که اکثریت آنها سیاحان بودند. به قول مقامات این رقم در نسبت همین دوره سال گذشته 62% کمتر می باشد. سفر حدودی 60,000 خارجی به تاجیکستان در زمان پاندمی و بسته بودن مرزها از ماه اپریل تا سپتامبر سال جاری صورت گرفته است. در این مدت از همه بیشتر از ازبکستان، روسیه، قرقیزستان و قزاقستان مهمان تاجیکستان شدند. از کشورهای خارجی باشد شهروندان افغانستان و چین، ترکیه و ایران و امریکا به تاجیکستان آمدند. در این بین شماره تاجیکانی که در 9 ماه گذشته به خارج کشور رفتند 710,000 نفر بوده است که نیز نسبت سال گذشته 57% کمتر گفته می شود. ساموئل پاتی استاد 47 ساله فن تاریخ و جغرافیا در فرانسه بعد از نمایش کاریکاتور یا تصویرهای طنزآمیز پیغمبر محمد به شاگردانش در کنار شهر پاریژ کشته شد. مقامات فرانسه روز 17 اکتبر گفتند که حمله‌آور جوان 18 ساله چچن از شهر مسکو است و هنگام عملیات به قتل رسید. امانوئل ماکرون رئیس جمهوری فرانسه قتل آموزگار را محکوم کرد و آن را حمله تروریستی اسلامگرایانه نامید. رهبران مسلمان نیز حادثه را محکوم کردند. در رابطه با این قضیه 11 نفر از جمله بابا و بیبی و برادر 17 ساله حمله‌آور را دستگیر نمودند. پلیس میگوید معلم ساموئل پاتی هنگام درس درباره آزادی بیان کاریکاتور پیامبر اسلام را نشان داده است و والدان نسبت به او شکایت بردند. خبرگزاری روسیه از بازداشت 2 زاده تاجیکستان در شهر مسکو خبر می‌دهند. بازداشت آنها در پی عملیات مقامات قدرتی روسیه صورت گرفته است. به قول رسانه‌ها از منزل این مهاجران سلاح تروماتیکی و ادبیات ممنوع افراطگرایی را دریافت کرده است. طبق اطلاع پیشکی احتمال دست داشتن این 2 نفر در غارتگری هفته پیش در سنت پترزبورگ سنجیده می شود. در اول ماه اکتبر 5 نفر نقاب‌پوش به یکی از شرکت‌های ساختمانی حمله کرده 1 میلیون روبل روسی را تصرف نمودند. با گمان صادر کردن این عمل چند نفر شهروندان ازبکستان دستگیر شدند. از سرکشی ماشین بمبگذاری شده در مرکز ولایت غوری افغانستان روز 18 اکتبر حداقل 14 کس کشته و 119 نفر زخمی شدند. در حالی که انگشت اشاره به جنبش طالبان روانه می شود هنوز هیچ گروه مسئولیت این حمله را برداشت نگرفته است. رئیس پلیس غور به رادیو آزادی گفت ترکیش در نزدیکی بیناهای به عمل آمد که آنجا قرارگاه پلیس محلی شهر غور، ریاست شهیدان و معیوبان و ریاست کار با زنان ولایت واقع
буда шаҳрвандони зиёде паи кори худ буданд. Вай афзуд 35 маъмури давлат ва даҳон нафари осӯишта захмӣ гаштанд. дафтари волии ғур дар як изҳорот толибонро масъули ин ҳамла номид. сухангӯи толибон дар минтақа ба радиозодӣ гуфт алҳол наметавонад даст доштани созмони худро дар ин ҳамла тасдиқ кунад. ҳамлаи маргбор дар ҳоле рух дод ки толибон ва ҳукумати Афғонистон дар пойтахти Қатар Доҳа сари мизи гуфтушуниди сулҳ нишастанд то ба ҷанги 19-солаи ин кишвар хотима бидиҳанд. бо идомаи музокироти ҳукумати Афғонистон ва толибон дар Қатар ҳазорон хонаводае ки азизонашонро дар ҷанги тӯлонӣ талаф доданд умедворанд дар ниҳоят ба кишварашон сулҳ меояд. тоҷбибӣ 3 шавҳар кардааст ва ҳар се дар ҷанги 19-солаи Афғонистон кушта шудаанд. ҳар се шавҳараш сарбозони артиши миллӣ ва бародарон буданд. шавҳари нахустини тоҷбибӣ Фотеҳ Раҳмонро дар як ҷанге дар соли 2004 куштанд. бар асоси анъанаи паштунҳо тоҷбибиро ба бародари шавҳараш Раҳимулло доданд. ӯ соли 2013 кушта шуд. баъди ин тоҷбибӣ бо Муҳибулло бародари хурдӣ издивоҷ кард. Муҳибулло соли 2017 фавтид. тоҷбибӣ бо 5 фарзандаш дар фақру бенавоӣ ва дар ноҳияи Марвораи вилояти Кунар зиндагӣ мекунад. тоҷбибӣ ҳоло ҳамсари бародари чаҳорум Амонулло аст ва ӯ ҳам дур аз хонавода дар сафи артиши Афғонистон хизмат мекунад. دا ماشومان څه غواړي دې کې مور او پلار دي دا خو دې کې ناشتي دیگه نه د خپل سخت د تکلیف لاله. محمد پسری کلانی توجبیبی پدری فوتیده‌اش را پزمان شده است. ولی ډېر په ګرانو مزویو ما او آرت برا لاړل اوس چې هغه شی چې اوس دا شانتي نن څپلې شته جامع شته مکتب ته ځم نو جامع شته نه څپلې چم. خسروی توجبیبی محمد رحمان در غم و غوسه می‌سوزد. جنگ سه پسرش را از او گرفت. پسر پنجمش معیوب است. دادری یو ملون شو دا دو شهیدان شو زما سره نن ورځې پورې دغه یو شینه علاوه چې شپږ میاشتې دولت وای خو کار کم نشته. ولی مقامات میگویند این عائله مزد سربازان کشته شده را میگیرد. امتیاز ورکول کی کارتون مرتب شوی دي لکه څنګه چې نور شهیدان د دغه امتیازاتو مستفید کیږي دوی هم د هغې نه مستفید شوي دي. توجبیبی هنوز هم امیدوار است که فرزندانش مکتب بخوانند و دعا میکند که صلح هر چه زودتر به وطنش بیاید. شما навиди бомдодиро аз радио зудӣ тамошо доред. вазирати тандурустии тоҷикистон эълон кард ки дар шабонарӯзи гузашта бо 38 мавриди нави гирифторӣ ба COVID-19 сабт шудааст. тибқи омори расмӣ аз охири моҳи апрел то 18 октябр теъдоди умумии сироятшудаҳо дар кишвар ба 10493 кас расидааст. беш аз 90% онҳо шифо ёфтанд. дар 24 соати ахир 54 кас баъди муолиҷа ба хонаҳояшон рухсат шуданд. омори фавтидаҳо аз коронавируси нав 80 нафар ҳисоб шудааст. дар ҳоле ки омори расмии гирифторони COVID-19 дар Тоҷикистон бетағйир аст, мутахассисони соҳаи тиб аз афзоиши дубораи пандемия дар кишвар бонги хатар мезананд. мутахассисон мегӯянд бепарвоии мардум дар риояи қоидаҳои беҳдошт ва расидани мавсими сардӣ боиси авҷ гирифтани бемории COVID-19 шудааст. дастаи футболи равшани кӯлоб ки дар бозии ниҳоӣ бар тими хатлони бохтар бо ҳисоби 1-0 пирӯз шуд, барандаи ҷоми Тоҷикистон 2020 гардид. бозии ниҳоӣ миёни дастаҳои Равшан ва хатлон рӯзи якшанбе 18 октябр дар варзишгоҳи марказии шаҳри Сор бе ҳузури тамошогарон доир гардид. голи ягонаро ҳимоятгар Далер Шумуродов аз ҷаримаи 11 метрӣ ба ҳадаф расонд. дар маросими мукофотсупорӣ ба дастаи ғолиб Равшан ба ҷуз аз ҷоми Тоҷикистон ва медалҳои тилло 20,000 сомонӣ ва ба финалисти хатлон медалҳои нуқра ва 15,000 сомонӣ супурда шуд. ғайр аз ин ба нимҳимоятгари Равшан Абдураҳмон Нозимов ки дар финал бозигари беҳтарин дониста шуд, мукофоти пулӣ ба маблағи 3,000 сомонӣ тақдим гардид.
و بینندگان عزیز، اکنون از قرب اسعار خارجی برای شما میگم بانک ملی تاجیکستان برای امروز 19 اکتبر قرب اسعار خارجی رو این گونه تعیین کرده است. $1 10 سومانی و 33 درم است، 1 یورو 12 سومانی و 13 درم نرخ دارد و 1000 روبل روسی باشد برای عوض 132 سومانی 23 می شود. تشکر میگم بینندگان عزیز که در این ساعت ما رو تماشا کردید. با خبرهای بیشتر از این من شما را 3 ساعت پس در همین جا منتظر خواهم بود. روزی خوب و با قراری داشته باشید.